تو مسئلو حل تھی ویندو ارے ان نے استاد نے شاگرد آیا مجھا باپ سندھ جي سمرن تلن ملي ان کي ٽيچنگ الاو ملي ويو آهي تو ٽنڊ الاي ان شاء الله تعالى ٽنڊولا وارن کي ملندو هن جو ڇا جلدي ملندو سر نيو ڇا نو ضلعو آهي ان ڪري جو مجھا باپ ٽنڊولا وارن کي ملندو جلدي ملندو بس نئين ضلعي جي سزا ملي رهي آهي کوئی کوئی سزا ڪوني ملي جيڪو با ان شاء الله ڪراچي ۾ ماسترن جو تشدد ٿئي ٿو ٽيچرن جو تشدد ٿئي ٿو ان مجھا باپ اسين ان ما استادن کي ٽائم اسڪيل ڏنو اسين ان جي ايشوز کي پروٽيڪٽ ڪيون ٿا مونکي تان کي یاد ہوں بینی صاحبہ چھو الیکشن دوران استادن کے خاص طور سے تو تا کے کھم نہ ڈجو تو ان قوم جا صفی رہو تا کے زیادتی کر نہ ڈجو اسا کے بینی صاحبہ جو نعرہ یاد ہے سر پنج قوم جا صفی رہے روڈ مجا بھا سی دسو ایشو اکڑی ایشو آیو ہے تو وہ ایشو ختم تھینو انشاءاللہ تعالی بالکل مجھے غلطی ہے مگے ورندی ملیا تو جلدی ایشو ختم کرا سی ٹارگیٹ کون ہے ٹارگیٹ ایو ہے انشاءاللہ تعالی جلدی بس ٹارگیٹ